السلام علیکم کندور کی دوستان کورا دی کی اسومی جمع سومیا خوشن اسومی اوا ہنون ہاش بیتی اوشتام کینا ݯھترارا پشتی جام جام پیچ اوشونی تے پیچ ہاش بہت کی موش اویل گیتی تان برا لو دیتی اچ کھبرا لو دی گوات اشناریو قدر و قیمت بوشتے و آج کل ہاش بیتی شیر کی ہے گٹ گٹی تان تے پیچ سوزے سنی کا کھیو نما کا کھیو نما کا کھیو نما ہے پیچ والا مخیلا اشکیا کرمو باش نبونی پشتیا گیتی لودیگو باش نبونی اور هتان مخیلا دوری دی هتان سا شبونی گرام بشو دی مخلا هتان ہوش نکوی نکوی کو هت سوچ کریے سنی کی اسپا سے پورا لکا ہے فیسبوک یا ٹک ٹاک کا لکا ہش نیگیٹیو حرکت کویان یا ہموش کیا کرم کویان ہے آج تو چوکی یا فیسبوک دان ہش کمنٹ سو یہ گانی هتان بی فیسبوک اپرتام اسپا فیسبوک و پیج پشتی بیر بو هش پیج هیا شنی و جام پیج دی شنی هدغین دیتی ما گزارش هش شیر کی ای مشریم رار تو هش پیج سوزئی کو سار تان نمو دیتی اور انوسی ما هش کوئی کی لکا فیسبوک دنیا دیکو سورا ما سورا اس کے فرق نو پاری I have no objection. مقصد گزارش هش شیر کی اچی همولو کا کی کامنٹس دنیا خمولو هدان فالوور بنیان ما با افسوس هدان ته بوین کی هت هش بشار نو گنیانگی تو هیا اشناریو پورا رلاو چلو هلای و میچا تروی ملت بیان اس اچ خط بیان تو هغار علاوه هایمو فیسبوک ادی کو تا کیا مقصد رے ہے روی ہش نو رے دی دیش دو کنیان دی کیا بنیان کا کیا رنیان کا کیا رنیان کورو کو فیسبوک دنیا فیسبوک مرضی کیا کیرتا نہیں رینی مگم ما گزارش هارونی شیر کنا ہے سورا لکا چترارو ثقافت چترارو بحیایی زیاد باگ بیرائی ٹک ٹاک و لایو اگی کو سورا خور کیا کو کو سورا نو باگ بیرائی هغار پشتی دی پورا چترارا ووٹار پشتی پورا جوغورو کورا دیکی بغاو تلها محمود و دورا چویو جو بجا باد کی میریان اترا استنی اترما کیا بحیایی نو ہویا اترما کیا فیسبوک نو ہانی بیکو هتغین دیتی اوا ہے برارو ترمان کی کا کی ہرا سو ما فیسبوک دویان حس اردو نوشران ما برا کافی درونگار کوری اوا هر وقت تشتبه شکریہ یار تو اردو نوشتا و پاکستان با کافی مشهور ہوتا مدد گزارش هر شیر کی تو انگریزی دی کی نوشتا و هر بوئی کی زغ دی انٹرنیشنل لیول ما سوپر سٹار رے کیا ما زغ دی پروموشن گویا تب شکریہ اور جو ما حیالو شیر کی تو کی پیج والے کی اسوس ای دفعہ ہش بس کی تو تان سورو ہے پیج آنگی دی تان نمو دیتی تو کیا دے ہو ہتے پشتے کی علاو تان تا تو اصلی نسلی کی براو آوا دیتا بارا ویڈیو دوم روی دیتا بارا ہوش کونی کی حیا حیا موش ہے بالکل سفار موش ہمولو صحیح رہنی تو ای دفعہ ہرگیے کرو کو کی تان تا تو اصلی جاو کی براو نو گوس کرو کو مغون ہموش سارے عام کی کو تا کل جائش نکی کرو کو گیتا کاوش کیان شاید تا گرام بشان تا اوش کنی گرا چچر ترویلو ما هر شیر کی چدرار را هیا هر شیر کی با پشتای هیا موش کی کپالو برنی دای کرنی هنوز پیسا نو بیگونا هس کیا کیا کپالو نگی گونو بیتی هس فلیک نوله هس تیل نوله شامپو نوله هس هرو برند دایرنی کیا وقت کی کپالو یولا کی دای کرنی اما برنی کو پیسا هرو سنی کی نا هدغین یولا کی سور هس با پشتو پسا کیا کی رنیا راو راو با اس کیا فرق نو بوئی ٹک ٹاک ما جاب فیسبوک ما جاب یوٹیوب ما جاب ابا هتان کوم تان او تا دی گزارش میں تان صحیح نمو گانی تان صحیح صورت گانی کھر ہوا ودی تا فالو کوم تا سپورٹ بوئی تو ہر بھی دی فالو گان کو سارنا فالوور گانی کمیس گان کو سار اور میں کی تھوت تے بیگو آخر ما ہشتا تے مشورہ ہیا شیر کی مشریم رار تہ پیچو نام حق کی آواز شیر تو ہورو چینج کوری ہورو حقیقت نمو آواتا تا دومان کی دولا که حسق دی پشت بیر وق وق رکی هورو وق وق آواز پیرتاو کورو کو کی تو چیو وق حیسان خوش بیدی وق حیسان گوش گوش وق حیسان خوش جگا اتنین دیدی هورو کی وق وق ارو حستا سور لیٹ دی بیان تا تے مزہ دی بیان تو کی صحیح موش براو ماسو فیسبوک لایو گیا او ٹک ٹاک برا تا تلو دوم او ٹھزرو برا تا تلو دوم او ثقافت برا تا تلو دوم بحیایم برا اچ جام اتم برا کیسا با بیان کیا بیگو بیان کیا بیگو بیتیشنی هتا نوا تا تلو دوم تغار او تا بشو بیو ادا کو من کی تو اردو ما برا نوشتا ای بار خود تربا کی انگریزی کی نوشتا زرد دیما پاورٹی زیاد بوئی تا بشو بیا مہربانی کاندوری کی لولا کا سودی thank you very much.